زلف لون زلف لكون تاي باريزيانين اثي باريزيانيتين فون شنو لي باريزيان كيما تروح مون دور دو باري باغ اكزومبل لا بروفانس نا جو نسي با نوا وتبغى ما تفنم محسوب لي باريزيان اوترمون دين تستحم سامبول نوان فوالا امن كيني باغ اكزومبل خيدا كيدير لي ليموزان نورمالمون طونك باريزيان مينيموم اذاويغ ليموزين ماشي سامبول مي بون سي با غراف يا ام بتيت استو جايت مثلا وقبل تعوض مع لي ليموزان يا ام بتي فيلاج جايت مثلا تحفز مدينه لا بارتيكولاريتي دو سو بوتي فيلاج جايت مثلا يا بلان دو ديستريبيوتور اوتوماتيك دو بيي سون لوان دو تو لي روغار انديسكري لوان دو تو لي روغار دي كاميرا دو سيرفايونس جايت مثلا سكيا فو فيت تري تري اتونسيون باسكو سي ان بتي فيلاج où tout le monde connaît tout le monde avec la psychose qui règne au sein de la société française en ce moment, le terrorisme, les machins, les vols, etc. Donc faites attention, ou la قارة غتزرن باللي تروح مداسين النظام. Mais لو ندينا qu'est-ce que vous faites là? أي مثلا الناس دري سهلن on est là juste pour une petite affaire محسوب juste pour un petit plan à la va-vite الناس on est là juste pour une petite arnaque à la poste vite fait كان. Mais vous n'êtes pas les seuls et vous ne serez pas les seuls parce que à quel soyez les Français arnaquent la poste. Tous les Français arnaquent la poste.